أمريكا أو قطر زركم معسكر سراويت آل أوديد تنقسقاسي سرعات مكلخال ميسائل باتريوت كم زوافرت زد تقلص خوينو إسرائيل دمانا أمريكا التخوينات جمريون تزي خوينو نبيني كأتو يمو السعب النزاعينة مقلسي هي باطالة بخالو وغن دما تشاينا ني ايران كاب زخون اوان العالي نختحلوا دلوت يزبلت كوينا روسيان سمين كوريان ون بإيران تشكينن كم زي تشكنا اندا قلص ينزر كبا بريزيدنت حورات منكستات أمريكا دونالد جي ترامبون توساخي حدث مراخب صعنت نفرتي نام ماخلاي مبراق كم زل أخذ قلت أخوينو بحافشا هلو كنتات ماخلاي مبراق انتا يمثل نزبل أبزا فيديونا بزرزر نوري أيزخون أمريكا أب قطر أبزر كم مدبر آل أوديد تنقسقاسي سرعات مكلخال ميسائل باتريوت بموفر أمل دلونت مكلخال كم زلاف لطالا وطري حورات منكستات أمريكان إيران أب زعاوي اللي زلو أب زوان أمريكا أبتي أب قطر أبزر كم ناي ماخلاي مبراغ زعاوي وطدرو معسكر آل أوديد أب ناي تعنت مخاين زي تساقلو سرعات مكلخال أير باتريوت كم زوافرت قليطالا زم تنقسقاست موانشفتي ميسائلات كبالاستيك ميسائلات كروز ميسائلات المتقعت سبقالو نفرت النزقبر مكلخال زعوي خوينم حدقا متقعت المكلخال كونه بقلطفنا وكالو بوتا ناي مقعز عقمي كم زلقومون يزرقر اللهم إذا سقمت زدما أمريكا كاب نبر وطدراو قوما نابلعول درجة مكلخالاو دلون نتسقاقر كم زلازر خوينو التعلامة أب عبيت وطدراو تكالات أمريكا كفت سمزخل متقعت المعقات مخانوني تنقير لزلو بخالو وغن دما إسرائيل نيران نبينا كتتكع مخانا اللمون اندات تحنيتيا تركب أب عالمنا التنكلت حيالات هلخنياتات هاجرات إسرائيل نيران أب حيال زخون نحن هلخن كابزاتوا نوي عامتا توصيرانيا كلتين هاجرات أور حسنة كلتشن إسران حمشتن دماو قجت كم زكايدا زذكر كوينو أب زحج وانون انتخونا أب برتو حداو كتتل مهلاون كابزخونا أكال زتخول يكونن بفلاي أب زغربا وارح نتهيدي لتسنح مدرن سماين التخبابي نام مستر الدباباي كبهال زكال مفرحن مكتتالن شمي مونو زركبا خوينن إسرائيل دما صقعقعن حاجزن أمريكا فتصم كم زي فلياون عالم زفولت حقيو ولا خمزي يكون إسرائيل بقصبة زر زلو معوال إيران دكاس كهبا كم زي كالون يزنقر الله زلو إيران اتي أم معوال نيكولاساوي أطوار يخون أبالاستيك مسائلات توقنات إفاتو زلا عاوتاتون نفتاون سألأن أقري مزركب كينو كينيو مقرامون نام مئرمام زأتويز مسل زلو نايزي مخنيات دما أمريكان إسرائيل النتي إيران تمزقبو زلا معبالتات بتصبق عيني كريو بزي مخالنيو التنهاجرات إيران كتداخل من كتبتن زكالن زبلة كم زسرحة سليا وحابريتاتن سميات سطتان دحننتن عالمنا زهو زلو حابريتات الزرد انتقانو ني إيران عدلن قزين مهاب دما أبهلاون سقاتن إسرائيل كم سطتا قبط أزري وسب سلطان إسرائيل وحداتا يكونن كابز بتوساقي إيران كن يتماعول زلا ممنشاو نيكولاساو ساعات أنفتو ناب نيكولاساو أصوار مخانو فتسم أين سحتنينا بمبال دما نتنا يهلاو سقاتهم آبنت اندهابو كراغو دوي سمعيهم كابز بتوساقي أبتي أور حسنة كلتشن إسران حمشتن زتخيل دماو قنسي عغمن دخمن قوندي إيران زترأي خوينو إيران بوغنا اتزنبر توريون زقات ما بدهوتاتن حراي قيرات قمقمت مخانا كتحبر ساني حيا بتزتوانا صفتن الناشعة عوتو لكم زلا زقلتن بمعبالن مسرحن بالاستيك مسائلات دما قزين عدلن انت تواهيوا نإسرائيل أبتغى عشوخ عقام كم حداري زرق إسرائيل إيران مس أمريكا تقبر زلا زتا كتعوتن بسلام كودان بفتصم أي تدلينيا حري أون أيكونن يزبهر اللخينو إذا زقبر زولو زتا بديبلوماسيا وفنوت بسلام تتوديون نأمريكان إسرائيل حدش معرافن تاريخن زفتر يزغون إذا مزخون مالتون اتزتا بسلام مزوداون حيل ميزان حلين ونخ خداز خلن بفلاين إيران كا كبرن واغان زهو أي خون نإسرائيل دما بانصارو حمام دحار زخونا كوينو نزون يبزخ قالتو متن بالعلم بتحتن بيمانن بصقامن بمبال نتزتن متعنقافن مبتتانن وديت ابلع وديت شرحي ابلع شرحታት تألم زلاون يزبحال الله اسرائيل ابز حجوان يمرر ليون زتبحال الله خوينو سقمتن موساد دما كمتي ايران نعينت مايات تنافقو بحيل نخويناتن قچتن تنافقو خمزلا تغبرو زلا منقسقاسات امنتات يوم ايران دما بتحد وغن اسرائيل مس امريكان حبرت اوروبان تشاريخان تلافينان حلم لما كي تطفى نهلاو اكي تفتاتونن
ደዊላ ተሐስብ ዘላ ትመስል ኮይና እሞ ድማ ክብራን ክብርታትን ብዙሕሉ አገባብን መገድን ንምዝታይ ኮነ የዲፕሎማሲያዊ ዕማማት ላዕልን ታሕትን ክትብል እንዳተራእየት ያዘላ ኢራን ልክዕ ከም ኢራቅ ከም ሊቢያ ከም ሶሪያን መሰልታን ብተህዲድን ሸርሕታትን አሜሪካን እስራኤልን ክትደሃል አይካለትን ዘላ ክብሉውን ገለ ፖለቲከኛታት ዝገልጹ ኮይኖም ከም ገሌላ ናብ ኩናት እንተኣትያ ግን አልባባ ክጠፍአን እቲ አፈተና አቲ ዘሎ ቁጠባዊ ዓቕማት ዝፈታተንን ነቲ ተራእዩ ዘሎ ክፍተታት ጸጥታን ሃገራዊ ድሕንነታን አዋጋ ዓዳጋ ከእትወ ከም ዝኽእል ነገር ይዝኸውን መሻርክቲ ኢራን ዝኾና እንበዓል ሩስያ ቻይናን ሰሜን ኮርያን ድማ ካብ መግለጺ ካበጀኹ ብዝሓለፈ ከምቲ አሜሪካ ንእስራኤል እትገብረላ ክገብራላ ከም ዘይኽእላውን ኣብዚ ናይ ዝሓለፈ ዓመት ወርሒ ሰነ ዓለም ሙሉእ ዝረኣየ ሓቂ እዩ ናይዚ ምኽንያት ድማ እስራኤል ኣብ አሜሪካ ልዕልነት ዘለዋ ኮይኑ ዝደልየቶ ነገር ንኽትገብርውን መንገዲ ይጽረገላ ዝሓተተቶ ይወሃባ ዝለመነቶ ይትከበላ ስለዝኾነ ብሓጺሩ አሜሪካ ካልኣይ ጅባ እስራኤል እያ ምባል ይከኣል እዩ ኢራን ግን ከምዚ ዓይነት ገዝምን ግምጃን ናይ ምርካብ ዕድላ ኣዝዩ ዝተሓተ ምዃኑ ዝፍለጥ ነገር እዩ ኣብ ልዕሊ እዚ ድማ ኢራን እቲ ኣብ ልዕሊኣ ክግበር ዝጸንሐ እገዳታት ብመጠኑ ከቢድ ብድሆ ኮይኑዋ ከም ዝጸንሐ ዝፍለጥ ነገር ኮይኑ እዚ ኩሉ ተደማሚሩ እምበኣር ኢራናውያን ፖለቲከኛታት ናብ ዘተን ዲፕሎማስያን ምእታዎም ከም ኣወንታዊ ስጉምቲ ዝረኣይ ዘሎ ኢራን ናብ ዘተን ዲፕሎማስያን ምእታዋ ድማ እስራኤል ብፍጹም ዘይትደልዮ ነገር ኮይኑ ናይ ምስኻዕ ዕድሉ ትሑት ዋላ እኳ እንተኾነ ግን ግዜ ከይወሰደ ብትንትን ክብለላ ጸሎታ ምዃኑን ይዝንገረላ በዚ ዝተለዓለውን እስራኤል ንኣሜሪካ ምስ ኢራን ዝግበር ምዝርራብ ኒኩለሳዊ መበልጻግ ዝድረትን ንምምዕባል ባላስቲክ ሚሳኤልን ዝገትእ እንተዘይኮይኑ ንበይነይ ኣብ ልዕሊ ኢራን ስጉምቲ ክወስድ እየ በይነይ ትካላታ ንምዕናው ክዋፈር እየ ብምባል ሓውሲ ምሕጽንታን ምፍርራሕን እንዳገበረት እያ ዘላ እዚ ከምዚ ኢሉ ከሎ ፕሬዚደንት ኢራን ማሱድ ፐዘሽኪያን ድማ አሜሪካ ንዘቕረበቶም እማመታት ብምንቃፍ ሃገሩ ኢራን ምስ አሜሪካ ኣብ ዝካየድ ካልኣይ ዙር ዘተ ካብ መጠን ላዕሊ ጠለባት ከም ዘይትቕበል ይገሊጹ ዘሎ እቲ ፕሬዚደንት ኣብ መበል 47 ዝኽሪ እስላማዊ ሰውራ ኢራን ኣብ ዘስምዖ መደረ መደብ ኒኩለሳዊ ኢራን ንሰላማዊ መዓላ ጥራይ ምዃኑ ኣብ ምርግጋጽ ክትተሓባበር ምዃና ዋላ እኳ እንተገልጸ ግን ከዓ ሃገርና ኢራን ንዝኾነ ዓይነት ልዕሊ ዓቐን ጠለባት ኣይክትቅበልን እያ ክብሉን ይገሊጹ ዘሎ ኣማኻሪ ላዕለዋይ መራሒ ኢራን አያቶላህ አሊ ኻመኒ ዝኾነ አሊ ሻምካንውን መሳለጣታት ምዕባል ሚሳኤላት ኢራን ንዘተ ዘይቀርብ ቀይሕ መስመር ምዃኑ ዝተዛረበ ኮይኑ እዚ ብሰበስልጣን ተሃገር ዝወሃብ ዘሎ መግለጽ ድማ ካልኣይ ዙር ዘተ ምስ አሜሪካ ንኽከድ ትጽቢት ኣብ ዝግበረሉ ዘሎን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ድማ ምስ ፕሬዚደንት ሕቡራት መንግስታት አሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ንምምኻር ናብ ዋሽንግተን ኣብ ዘምርሓሉ እዋን ብምዃኑ ኣጸጋሚ እዩ ዝገብሮ ኔታንያሁ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ምስ ኢራን ኣብ ዝገብሮ ዘሎ ዘተ ኢራን ኒኩለሳዊ ምዕባልን ናይ ሚሳኤላ ፕሮግራም ንኽትድርትን ንኸምኒ በዓል ሓማስ ሕቱን ሂዝቦላህን ዝኣመሰሉ ዕጡቃት ጉጅለታት እትገብሮን ዋታዊ ሓገዝ ደው ንኽተብልን ኣብ ዝብሉ ጉዳያት ኣብ ስምምዕ ንኽትበጽሕ ንኽጠልብን ትጽቢት ዝግበረሉ ብትኻልእ ወገን ፕሬዚደንት ሕቡራት መንግስታት አሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ድማ ኢራን ብህጹጽ ምስ አሜሪካ ኣብ ስምምዕ እንተዘይበጺሓ ኣዝዩ ከቢድ ዝበሃል ስጉምቲ ከም ዝውሰደላ ደጊሞ ጠንቂቖሎ ዝቕጽል ዙርያ ድርድር መዓስን ኣበይን ከም ዝካየድ ዘጊድ ዋላ እኳ እንተዘይተገልጸ ግን ትራምፕ ዲፕሎማሲያዊ ፍታሕ ክረክብ ተስፋ ከም ዘለዎ ብምግላጽ ኢራን ኣብ ስምምዕ ክትበጽሕ ኣዝዩ ዓቢ ድሌት ዘለዋ ክብሉን ይገሊጹ ዘሎ እቲ ፕሬዚደንት ንመደብር ቴሌቪዥን ቻናል 12 እስራኤልን ንኣሜሪካዊ መርበብ ሓበሬታ አክሲዮስን ኣብ ዝሃቦ መግለጺ ተወሳኺት ሓዳስ መራኽብ ጽዕነት ነፈርቲ ናብ ማእኸላይ ምብራቕ ንምልኣኽ ይሓስብ ከም ዘለውን ይገሊጹ ዘሎ ሰበስልጣን አሜሪካ ሮይተርስ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ድማ ጆርጅ ዋሽንግተን ዝዓይነታ መርከብ ጽዕነት ነፈርቲ ኣብ ኤሽያ ከም ዘላ ጆርጅ ቡሽ ድማ ካብ ምብራቃዊ ገማግም አሜሪካ ወጽያ ከም ዘላ እንተኾነ ግን ናብ ማእኸላይ ምብራቕ ንኽበጽሓ እንተወሓደ ሓደ ሰሙን ከም ዝወስደለን እዮም ሓቢሮም ዘለው ካብዚ ብተወሳኺ ሚኒስትር ምክልኻል አሜሪካ ነታ ቅድሚ ኣብ ልዕሊ ቬንዙዌላ ዝተፈጸመ መጥቃዕቲ ናብ ካሪባን ዝተላእኸት መርከብ ውግእ ጀራርድ ፎርድ እውን ናብቲ ከባቢ ማለት እውን ናብ ማእኸላይ ምብራቕ ክሰዳ ከም ዝኽእል እውን እዮም ጸብጻባት እንዳሓበሩ ዝርከቡ بخالو وجن دما تشاينا تكالات سلي أمريكان إسرائيل ناب إيران لحقهم مئتهم يخون بحفشة هلو من كسقاساتهم بقربا يكاتل مهلاهم يقليت زلو إيران كواشنطن تيل أبيفون وتدرو متكعتي مزف النوا تشاينا كم تناور حسن كلتشان عسران حمشتن زنبرة سأقع حزا كم زي ترئن أبكون دوون إيران زخالت تخل نختجبر دلوت مخانان زايو بركت زوال ملكتاتون ندات ترايم زركبو تشاينا كم جمر تاور حتر كلتشان عسران شدشان جميرة
ንመንግስቲ ኢራን ካብ ትካል ጸጥታ እስራኤል ሞሳድን ትካል ስለያ ኣሜሪካ ሲአይኤን ትከላኸለሉ ከም ዘላውን እንዳተነግረሉ ኮይኑ ካብዚ ብተወሳኺ ቻይና ኣብ ኢራን ዝነበረ ጸጥታውን ወታደራውን ክፍተት ብሙሉእ ንምምላእ ካብ ስልጣናዊ ጸጋታታ ከም ዘካፈለታን ዝኻለቶ ኩሉ ንኽትገብር ድልውቲ ምህላዋን ይዝንገረላ ዘሎ ኣብዚ ሕጂ እዋን ኣብ መንጎ ዘን ሃገራት ማለት እውን ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ኩናት ምዝውላዕ ንኽልቲአን ልዕሊ ሃያላን ሃገራት ዓለምና ማለት እውን ንኣሜሪካን ቻይናን እንዳሰፍሐ ምዝኸይድ ድማ ንሩስያን ሰሜን ኮርያን እውን ናብ ዝጎንፂ ጎቲቱ ከእትወን ከም ዝኽእሉን ይዝንገረሉ ዘሎ